نۆۋەتتە ئېچىلىش سۆزى قىلىپ بېرىش ئۈچۈن خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى رەئىسى ئۇستازىمىز پروفېسسور دوكتور ئاتاۋۇللا شاھيارنى سەھنىگە تەكلىپ قىلىمىز. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. مۇھتەرەم ئەزىز قېرىنداشلار، مېھمانلار، ھەممىمىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئۈچۈن ئەزىز جېنىنى پىدا قىلغان، قۇربان قىلغان ئۇ شېھىتلىرىمىزنى ياد ئېتىش ئۈچۈن بۇ يەردە توپلانمىش بولۇنۇۋاتىمىز. ۋە بۇ پروگراممىمىزغا ئىشتىراك قىلغانلىقىڭلار ئۈچۈن، كەلگەنلىكىڭلار ئۈچۈن ھەممەيلەنگە چىن قەلبىمدىن رەھمەت ئېيتىمەن. خوش كەلدىڭلار، ساپا كەلدىڭلار. مۇھتەرەم قېرىنداشلار، بىز ھەر يىلى ئۆتكۈزۈۋاتقان بولساقمۇ، ئەلۋەتتە ھەر قېتىم بەزى نەرسىلەرنى خاتىرىلىتىش مۇھىم دەپ قارايمەن. بىز ئۆلۈپ كەتكەن ئەجدادىمىزنى، ئاتا-بوۋىلىرىمىزنى ياد ئېتىپ بۇ يەردە توپلانمىدۇق. بىز ئاشۇ ئەزىز تۇپرىقىمىز ئۈچۈن، ۋەتىنىمىز ئۈچۈن جېنىنى قۇربان قىلغان شېھىتلەر ئۈچۈن، قەھرىمانلىرىمىز ئۈچۈن، مۇشۇلارنى ياد ئېتىش ئۈچۈن بۇ يەردە توپلىنىۋاتىمىز. ھەممىمىز بىلىمىزكى، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن نۇرغۇنلىغان ھەرىكەتلەر، كۈرەشلەر ئېلىپ بېرىلدى. مۇشۇ كۈرەشلەرنىڭ ھەممىسىدە بەزى قېرىنداشلىرىمىز شېھىت چۈشتى. ئۇلارنىڭ روھى قەلبىمىزدە مەڭگۈ ئۆچمەيدۇ. جانابى ئاللامۇ قۇرئانى كەرىمدە ئۇلارنىڭ ھايات ئىكەنلىكىنى، خەبىرىنى، بېشارىتىنى بېرىدۇ. ئەمدى مەن شۇ بىر مەسىلىنى، بۇ يەردە يادىمغا كەلدى. بىز ۋەتەندە چوڭ بولدۇق. ۋەتەندە ھەممەيلەن سىلىمۇ بىلىسىلەر. نۇرغۇن-نۇرغۇن ۋەقەلەر بەزەن خىتاينىڭ مەجبۇرلىشى بىلەن بولدى. يەنى بېسىم بىلەن بولدى. يەنى خەلق چىدىماي، زۇلۇمغا چىدىماي، قارشىلىق كۆرسىتىپ، نۇرغۇن ۋەقەلەر، ھەرىكەتلەر بولدى. بۇنى دېمىسەممۇ سىلەر بىلىسىلەر، ئۈرۈمچى ۋەقەسى، غۇلجا ۋەقەسى ۋە باشقا نۇرغۇن ۋەقەلەر. ئەمما بۇ يەردە ئوخشىمايدىغان بىر نەرسە باركى، بارىن ۋەقەسى. بارىن ئىنقىلابى، مانا مۇشۇ ۋەتەندە بولغانلار بىلىسىلەر، 90-يىللاردا بۇ يەردە ھېچقانداق بىر ئالاھىدە بىر ئەھۋال يوقتى. بۇ ھەقىقەتەن پىلانلانغان ۋە باشتىن بېرى تەشكىلاتلانغان، خىتايغا رەسمەن بىر قارشى تۇرۇش ئۈچۈن پىداكار جەڭچىلىرىمىز، پىداكار قەھرىمانلىرىمىز ئالاھىدە ئۆرگۈتلىنىپ، تەشكىللىنىپ، بىر ئېلىپ بارغان ھەرىكەتتى. بولمىسا ئۇ بىر يېزا ئىتى، ئۇ يەردە بىر ئالاھىدە بىر، ئۇ زامانلاردا خىتاينىڭ ھازىرقىدەك بىر بېسىممۇ يوقتى، ھەممىڭلار بىلىسىلەر. بۇلار بېسىمغا قارشى ئەمەس، زۇلۇمغا قارشى ئەمەس، ئاشۇ ۋەتىنىنى قۇتقۇزۇش ئۈچۈن، شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىش ئۈچۈن ناھايىتى مەخپىي بىر قانچە يىل بۇرۇن، بىر قانچە ئايلار بۇرۇن ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق بىر چوڭ ۋەقەنى ئوتتۇرىغا چىقاردى ۋە ھەقىقەتەن بۇ يەردە خىتاي رەسمىي دائىرىلىرى ئېلان قىلمىدى، ئەمما ناھايىتى مىڭلىغان، ئون مىڭلىغان خىتاي قوراللىق كۈچلىرىنىڭ ئۇ يەردە ئۆلتۈرۈلگەنلىكىنى سىلەر مەندىن ياخشى بىلىسىلەر. بۇ ۋەتىنىمىز تارىخىدىكى ئالاھىدە بىر ئەھۋال. ئەمدى بۇنى دېيىشىمدىكى سەۋەب، بىز بەزەن دەيمىز، ھېچ ئىش قىلالمايمۇ شېھىت بولۇپ كەتكەن قېرىنداشلىرىمىز بولدى. پەقەت نامايىش قىلىپ شېھىت بولۇپ كەتكەنلەر بولدى. مەسىلەن، ئۈرۈمچىدىكىگە ئوخشاش، باشقا يەردىكىگە ئوخشاش. ئەمما بارىن ۋەقەسى ئۇنىڭغا ئوخشىمايدۇ. بۇنى بىرازدىن كېيىن قېرىنداشلىرىمىز ياخشى ئاڭلىتىدۇ، چۈشەندۈرىدۇ. ئەشەدىن بەزى دەرسلەرنى چىقىرىشقا بولىدۇ. ئەمدى ھەممىمىز ناھايىتى كۆپ ئوقۇۋاتىمىز، كۆپ نەرسىنى ئۆگىنىۋاتىمىز، چەت ئەلگە چىقىپ دىياسپورادا نۇرغۇن نەرسىنى ئۆگىنىۋاتىمىز. جۇمھۇرىيەت دۆنىمىنىڭ بىر شائىرى دېگەندەك، بىر توپراقنىڭ ۋەتەن بولۇشى ئۈچۈن ئاشۇ توپراقنىڭ شېھىت قانى بىلەن سۇلىنىشى كېرەككەن. شېھىت قانى بىلەن سۇلانغان توپراق ئاندىن كېيىن ۋەتەنگە ئايلىنىدىكەن. شۇنىڭ ئۈچۈن بۇنى ئەۋلادلىرىمىزغىمۇ، ياشلىرىمىزغىمۇ ياخشى ئاڭلىتايلى. بىز دەيمىز، شېھىت بولۇپ كەتسە ئۈزۈلىمىز، ۋاي ئۆلەپ كەتتى دەيمىز. ئۆلەپ كەتمىدى. ئۇنىڭ ھايات بولغانلىقىنى قۇرئانى كەرىممۇ دەۋاتىدۇ، بىز ھەممىمىز دەۋاتىمىز، خاتىرىلىنىۋاتىدۇ. ئەمما بىر قايىپ دەپ قارايمىز. يەنى بىر يوقىلىش، بىر دانە جەڭچىمىز شېھىت بولۇپ كەتتى دەپ ئۈزۈلىمىز. ئەسلىدە ئۇ ئۇنداق ئەمەسكەن. مۇشۇ دۇنيادا نۇرغۇن شېھىتلەر بولۇۋاتىدۇ. مۇشۇ شېھىتلەرگە بىز ئەلۋەتتە كۆڭلىمىز يېرىم بولىدۇ. ئۇلار ھەممىسى غازى بولغان بولسا، غەلىبە قىلغان بولسا، ئاشۇ ۋەتەننى قۇتقازغان بولسا دەيمىز. ئاشۇ ئارزۇ بىلەن ھەرىكەت قىلىدۇ. ئەمما شېھىت بولغاننىمۇچۇ دېسە، جانابى ئاللا ئۇنىڭغا يەنە باشقا بىر ھېكمەت بىلەن ئۇمۇ بىر ئاينى زاماندا نۇرغۇن بىز ئويلىمىغان جەھەتتىن مۇسبەت بەزى تەسىرنى قالدۇرىدىكەن. مەسىلەن، بۇنىڭ ئەقلىمىزگە كەلگەن ئەڭ بەسىت بىر قانچە دانىسى نېمە دېسەڭلار، بىر شېھىتنىڭ شېھىت بولۇشى ئۆزىنىڭ شۇ دۆنەمدىن تارتىپ تا ئاشۇ قىيامەتكىچىلىك نەسىلدىن نەسىلگە، ئەۋلادتىن ئەۋلادقا خەلققە بىر جاسارەت، خەلققە بىر ئۈمىد، خەلققە بىر ھەر يۆندىن بىر كۆتۈرەڭگۈ روھ باغىشلايدىكەن. ئاشۇ شېھىتلەردىن ھەممەيلەن ئىلھام ئالىدىكەن. ئەگەر ئانداق بولمىسىچۇ دېسەڭلار، مانا بەزەن بىز تارىخنى خاتىرىلىگەن ۋاقتىمىزدا بەزى تارىخىي شەخسىيەتلەرنى تەنقىد قىلىمىز. يا شۇ چاغدا مۇشۇنداق بىر پائالىيەت بولغان بولسا، بىز نۇرغۇن ئىشلىرىمىز باشقىچە بولۇپ كېتەركەنتۇق دەيمىز. ئاشۇلارنىڭ خاتاسىنى ھازىر ھەممىمىز تەكشۈرۈۋاتىمىز، سورغىلاۋاتىمىز. ئەمما شېھىتلەرچۇ دېسەڭلار، شېھىتلەر شۈبھىسىز خاتا قىلمىغان، جېنىنى بەرسە بەردىكى، ۋەتىنىنى بەرمىگەن قېرىنداشلار. مۇشۇ يەردە چىققان مېنىڭ يېشىمدا مۇشۇ 40تىن، 50تىن ئۆتكەن نۇرغۇن قېرىنداشلىرىمىز بىلىسىلەر، ئاشۇ بارىن ۋەقەسىدىكى ئارقىداشلار بىزنىڭ قېرىنداشلىرىمىزدى. ئاشۇ قاغىلىقتا ئاشۇ يەردە بىللە ئوقۇغان قېرىنداشلىرى، ئاشۇ قېرىنداشلار ھازىر بولسا ياشايتتى. ئاشۇنچىلىك تېخى يېڭى بىر ۋەقە. شۇنىڭ ئۈچۈن بىز شېھىت بولۇشنى ھېچبىر زامان بىر قايىپ، بىر يوقىتىش، بۇنداق دەپ قارىمايمىز. قارىماسلىقىمىز كېرەك. زاتەن شۇ شېھىتنى بېرەلمىغانلىقىمىز ئۈچۈنمۇ بارغانسېرى مۇشۇ دۇنياغا تۇتۇنۇپ، بارغانسېرى ئۆزىمىزنىڭ جېنى بەك تاتلىق بولۇپ، بارغانسېرى بۇنداق شېھىت بولىدىغان ۋە يا جېنىمىزنى بېرىدىغان يەر كەلگەن ۋاقتىدا ھەممىمىز ئازراق ئارقىغا ئۆتۈۋالىدىغان مۇشۇنداق بىر ھالەت شەكىللىنىپ قېلىۋاتىدۇ. شۇڭا مەيلى پەرزەنتلىرىمىزگە بولسۇن، مەيلى ياشلىرىمىزغا بولسۇن، مۇشۇ شېھىتلەر بىلەن ئىلگىلى مەلۇماتلارنى ناھايىتى ياخشى چۈشەندۈرۈشىمىزگە توغرا كېلىدۇ دەپ قارايمەن. بۇلارنىڭ ئاشۇ قورقماس روھى، ئاشۇلار بولغان ۋاقتىدا مانا بىلىسىلەر، ۋەتەندىكى ئىنقىلابنىڭ ھەممىسى ئۇ خىتاينىڭ كۈچىنى بىلەتتى. خىتاينىڭ قانچىلىك بىر چوڭ كۈچ ئىكەنلىكىنى بىلەتتى. ئاشۇنداق بولسىمۇ، ئاشۇ تۇخۇمنى تاشقا ئۇرغاندەك بولىدىغانلىقىنىمۇ بىلەتتى. شۇنداق بولسىمۇ، ئاشۇلار قورقماي شېھىت بولۇشنى تەرجىھ قىلدى. ئەمما بىزگە نېسىپ بولمىدى، مانا مۇشۇنداق يۈرۈۋاتىمىز. ئېقىپ ئۇ ياقتا بۇ ياقتا. جانابى ئاللا ھەممىمىزنى ئاشۇ ئۆزىنىڭ يولىدا، مىللەتنىڭ يولىدا، ۋەتەننىڭ يولىدا، دىننىڭ يولىدا شېھىت بولۇشقا نېسىپ قىلسۇن دەپ دۇئا قىلىمەن. ئىنشائاللا، بۇنىڭ ئىچىدىمۇ نۇرغۇن قېرىنداشلىرىمىزغا مۇشۇنداق بىر شەرەپ ئەلۋەتتە بولۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بۇ پائالىيىتىمىز باشقا پائالىيەتلىرىمىزگە ئوخشىمايدىغان تەرەپلىرى ئەلۋەتتە ناھايىتى مۇھىم دەپ قارايمەن. مۇشۇ جەھەتتىن بىز ھەر پائالىيەت قىلغان ۋاقىتتا بىر يەردە يىغىلىش، بىر بىرلىكتە بولۇش، مۇنداقلارغا قارىمايلى. بولۇپمۇ مۇشۇ شېھىتلەرنى خاتىرىلەش، شېھىتلەرنى ئەسلەش پروگراممىدا بۇ بىزنىڭ ئەۋلادلىرىمىزغا بۇ يەردىن چىقىرىدىغان ناھايىتى چوڭ دەرسلەر بار دەپ قارايمەن. ھەممەيلەننى ئىخلاس نىيەت بىلەن بۇ شېھىتلىرىمىز ئۈچۈن ياخشى تىلەكلەردە دۇئا قىلىشقا، بۇ شېھىتلىرىمىزگە ياردەم بەرگەن، ئاشۇ مەيدانغا چىقىشىغا ۋەسىلە بولغان، مەيلى ماددىي جەھەتتىن، مەيلى مەنىۋى جەھەتتىن، ھەر جەھەتتىن ئاشۇنىڭغا ياردەم بەرگەن، يەنە كۆرۈنمىگەن. شېھىتنى بىز كۆردۇق، شېھىت بولدى. ئۇنى ئېتىنى بىلىمىز. ئەمما شېھىتلىق مەرتىۋىسىگە ئۇلىشىش بولغۇچىلىك، ئارقىدا ئۇنىڭ ئاشۇ ماقامغا كەلگۈچىلىك ياردەم قىلغان كۆرۈنمىگەن يەنە نۇرغۇن-نۇرغۇن خەلقىمىز بار. ئۇلارنىمۇ ئۇنتۇپ قالماسلىق لازىم دۇئالىرىمىزدا دەپ قارايمەن. ھەممىڭلاردىن يەنە تەكرار ئاللا رازى بولسۇن. بۇ پائالىيەتكە ئالاھىدە ئەھمىيەت بېرىپ كەلگىنىڭلار ئۈچۈن. بۇندىن كېيىنمۇ يەنە بولغان پائالىيەتلەردە بولۇپمۇ مۇشۇ شېھىتلەر مەسىلىسىنى بىز خەلقىمىزگە ناھايىتى ياخشى چۈشەندۈرۈشىمىز كېرەك دەپ قارايمەن. ھەممىڭدىن ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.